Donc, on commence. On a la première, ou bien c'est une évaluation d'IEL proposée par le centre Philips. Alors, on a la première partie concernant le Meurize. On vous propose le modèle conceptuel de données MCD d'une application de gestion d'un club de vacances. Première question, il nous a demandé d'établir le modèle logique des données MLT correspondant au MCD ci-dessous en respectant toutes les règles de passage MCD et MLT. Donc, j'ouvre un Paint, donc le Paint, on cherche les règles, on fait l'exercice. Ça marche. Donc, le passage, juste pour faire la distinction, pour faire la distinction. عنده ولا شي حوايج كاينين في الام سي دي عنده ولا شي حوايج كاينين الدراري في واش الام سي دي الدراري واش كتبان لكم الباج ولا غير انا اللي عندي مشكل؟ مسير ما نحن كتبان كتبانش. لينا عادي. صافي. صافي وقيلا من عندي انا. صافي ديزون. وهنا هي الام ال دي. دونك الا كنا غندوي على الام سي دي، ام سي دي شنو كنشوفو فيه؟ كنشوفو فيه دي زونتيتي، كنشوفو فيه دي كارديناليتي او بيان دي افون سا كاينين دي اسوسياسيون او كاينين دي كارديناليتي. هادشي كنشوفو في الام سي دي. باغ كونتر في الام ال دي توت اونتيتي il devient une classe, donc on trouve des classes. On trouve classe, on trouve un objet, bien sûr. Une association, c'est que tu voulais un ensemble de classes ou bien d'objets. Une association, c'est que tu voulais classe ou bien champ, une classe. Après, cardinalité, mais qui connaît les cardinalités, le MLD, mais qui connaît les associations. Donc, voilà les cardinalités que le ADN, les clés étrangères. Donc, voilà la différence. Il y a ni le MCD qui est une entité, qui doit à l'association, qui doit à la cardinalité. Le MLD qui doit à l'objet, qui doit à la clé étrangère. Bien sûr, qu'il y a le lien entre les classes, ou bien les objets. Donc, nous faisons l'exercice d'IANA, ou bien avant de passer à l'exercice, nous chauffons le passage. Nous devons aller le passage de MCD vers MLT. Le passage, c'est très simple. Le passage, je me demande si je vais trois choses que nous avons fait. Ou bien, il y a quatre cardinalités. Les homogènes. Il y a un, un. Il y a un, n. Il y a zéro, un. Il y a zéro, n. Ça marche, qu'il y a quatre cardinalités. Je change de couleur. Adoumé les quatre cardinalités, les kenyans. Donc, le MCD, qui connaît des cardinalités. Par contre, le MLT, les cardinalités, on les a les clés étrangères, ou bien comment le modèle logique réunit la base de données. Donc, c'est très simple. On le ملي كتكون عندنا واحد لونتيتي جو ديسين مثلا ملي تكون عندنا واحد لونتيتي ا عندها واحد الاي دي ا هاد الاي دي ا سي اون كلي بريمير الي اسوسيي افيك اون لونتيتي بي وهاد لونتيتي بي عندها واحد الاي دي بي دونك هنايا اون سيبوز كو لا كارديناليتي ديال هادي سي 1 1 تمام سي 1 1 وهنايا 0 ان و لاسوسياسيون سميتها اكس باغ اكزومبل الوغ هذا سي اون ام سي دي
deux secondes. دونك هذا سي ان ام سي دي. الا بغيت نحول هذا من الام سي دي للام ال دي شنو كندير؟ هنا عندنا دي ريغل سي كو ملي كنمشيو كنشوف هذا كيتسمى لو مينيموم، وهذا اللي حداه كيتسمى لو ماكسيموم. وديما non. Je change juste le stylo. Ou dîme le minimum. Oh my God. Ou dîme le minimum. Mais le qui considère égal à le maximum. À moins qu'il coule le minimum et qu'il parle le maximum. يعني شنو هو المينيموم؟ قلنا المينيموم هو هذا. باغ اكزومبل عندي هنايا واحد واحد، وهنا عندي زيرو ان. دونك المينيموم هنايا سي واحد، والماكسيموم سي ان. دونك هاد المينيموم هذا عمره كيكون كبر من الماكسيموم، سوا يكون كيساويه سوا يكون كبر من سوا يكون صغر منه. دونك هنايا ملي كنمشيو نقارنو توجور لو ماكسيموم باساج دو ام سي دي لام ال دي، كنقارنو توجور لو ماكسيموم، هاد الماكسيموم هاد الماكسيموم، كنشوفو واش كيدير لو بوا ديالو. كنلقاو بلي ان هذا هاد ان ان شنو كتعني ليا ان؟ ان كتعني ليا بلي انه خاص يكون ستريكتومون كبر من ان، يعني سي تادير جوج ثلاثة تل ان تل بليس لانفين. ما مارش ان فوا يكون عندك جوج، جوج كتعتبر حتى هي بحال ان. يكون عندك ثلاثة، ثلاثة كتعتبر حتى هي بحال ان. دونك لو كان هنا عندنا ان وواحد، شنو كيكون في الباساج من الام سي دي للام ال دي؟ توجور لو بوا فور كيمشي عند لو بوا فيل. دونك الباساج في هذا شنو غيكون عندنا؟ غتكون عندنا واحد لونتيتي ا اللي رولي افيك لونتيتي بي. دونك لاحظوا معايا هنايا ما كايناش لاسوسياسيون، كاين غير الغولاسيون. هنايا عندنا الاي دي A، وهنا عندنا الاي دي بي. هذا توجور الام ال دي، ولكن جوسكا ماتنو ما ساليتش. دونك شنو خصني ندير؟ خصني نهبط الكلي بريمير ديال لا طابل بي، نهبطها تولي كلي اترونجير في لا طابل A. دونك هنايا اي دي بي اللي هي كانت كلي بريمير غتولي هنايا كون كوا لي اترونجير. غتولي كلي اترونجير. جي بيردو لا سوري. غتولي هنايا كلي اترونجير. هذا سي ليكزامبل ديال ملي تكون عندنا هنايا المينيموم واحد والماكسيموم ان. دونك هاد ليكزامبل كيطبق على اي اونتيتي، سواء كانت هنايا بي وهنايا ا، وبيا هنايا ا وهنايا بي، سي تادير هنايا ان وهنايا واحد، وبيان هنايا ان كيف ما قلت لكم هنايا واحد، وبيان هنايا ان وهنايا واحد. بو امبورت لو مينيموم يقدر يكون زيرو، ميم سي هنا يقدر يكون واحد، يعني تقدر تكون واحد واحد زيرو ان. دونك توجور لو ماكسيموم غيهبط عند المينيموم. تقدر تكون زيرو ان زيرو ان توجور لو ماكسيموم غيهبط عند المينيموم. تقدر تكون زيرو ان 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 توجور لو ماكسيموم غيهبط عند المينيموم. دونك كاينين 4 بوسيبيليتي كطبق عليهم هاد الحال، اللي هما 0 1 1 ان، 0 1 0 ان، 1 1 1 ان، او بيان 1 1 0 ان. فهاد لي 4 كارديناليتي اللي كتشوفوا قدامكم توجور هادو كاملين غيمشيو عند صغير. علاش؟ حيت البوا ديالهم ماكسيموم ديما الماكسيموم كيمشي، او بيان البلو غون بوا كيمشي عند البلو بتي. دونك هذا لو كا الاول. دونك نمسحو هادو ونشوفو لو كا الثاني كيفاش داير. عندنا واحد لا طابل ا إلي أون غولاسيون، دابا توجور كنرسمو في الإم سي دي، عندهم واحد الغولاسيون إكس مع لا طابل بي. هنايا كاين أي دي بي،
هنا كاين واحد لونتيتي مثلا سميتو دات او بيان باردون واحد الشون سميتو دات هادي سي شون كلي بريمير هنايا كاين اي دي ا هنايا شنو عندنا هنا عندنا باغ اكزومبل واحد واحد هنا عندنا واحد واحد فهاد لو كا هذا سي لو ام سي دي بيان سور دونك الباس دونك الباساج ديال هذا من الام سي دي الام ال دي شنو كندير هنايا في الباساج من الام سي دي الام ال دي فهاد لو كا ملي كتكون عندنا هنايا الماكسيموم واحد وفي الماكسيموم واحد كيكون عندنا لو شوا سيتادير سوا هذا كيكون عندنا لو شوا كنديرو يعني او سوا هاد سوا سوا غيهبط الكلي بريمير ديال ا غيهبط عند بي سيتادير الاي دي ديال ا اللي هو هنايا غيولي هنايا ولكن هنا ما ساليتش علاش عشان عندي هنايا واحد البروبريتي واحد البروبريتي خاصها تهبط توجور مع الكلي اترونجير دونك هنا غنزيدو الدات سا مارش عندي واحد البروبريتي توجور كتمشي مع لو بوا اللي غتمشي معاه دونك في هذه الحاله سوا كنديرو ا كتمشي عند بي او بيان او كنديرو بلي ان بي كتصيفط الكلي ديالها عند ا يعني الـ IDB وهذه A pardon هذه A كتصيفط لي دوني ديالها عند B و توجور كيمشي لـ DAT DAT ديما تابع الكلي اترونجير اللي غادي معاه DAT الـ ID مشي هنا تمشي مع هاد البروبريتي الاخر مشى لهي غتمشي مع البروبريتي دونك هنايا في لو كام ملي كيكون عندي واحد واحد كيكون عندي لو شوا سوا هذا يهبط هنا سوا هذا يهبط هنا بقى عندي لو شوا انا اللي كان ماشي انا اللي يعني كيبقى لي لو شوا انا اللي نختار سا مارش دونك سي سي كلير دونك هاد لي كان في من كيتابليكاو كيتابليكاو على زيرو ان زيرو ان او بيان زيرو ان 1 1 ou bien 1 1 0 1 ou bien 1 1 1 donc هاد لي 4 هاد لي 4 فيما تكون عندك واحد لونتيتي في هاد الكارديناليتي وهاد الكارديناليتي ou bien هاد الكارديناليتي وهاد الكارديناليتي ou bien هاد الكارديناليتي وهاد الكارديناليتي ou bien هاد الكارديناليتي وهاد الكارديناليتي كنطبق هاد القاعده هادي سوا كيبقى ليا لو شوا سوا ندير هذا كيهبط عند هذا سوا هذا كيهبط عند هذا وما نساوش لي بروبريتي اللي عندنا وسط لاسوسياسيون هذوك لي بروبريتي بار اكزومبل دات كيمشي مع كيمشي مع الكلي صيفط لك اللي عند الا غيمشي غيمشي غتمشي الكلي عند ا وغيمشي مع هاد البروبريتي دونك هادي سي لا دوزيام دونك لا تخوازيام اي لي سامبل ملي كتكون عندي واحد لونتيتي بار اكزومبل ا Il est en relation. Il est toujours dans. Il est en relation avec l'entité B. Et nous allons dire. Et nous allons dire. Nous allons dire par exemple 0, 1, 1. حنا ما كن حنا اون سانتيريس با في المينيموم ما كنتسوقوش المينيموم هذا انا نديرو لكم اون روج هذا ما كنتسوقوش ليه حنا لو بليز امبورطون عندنا هو هذا سا مارش دونك كنمشي نشوف عندي ان ان دونك توجور فيما تكون عندي ان ان كتكون واحد لا طابل انترميديير سا مارش دونك ها هي ا ها هي بي كتكون بيناتهم واحد لا طابل انترميديير هاد لا طابل انترميديير نسميو باغ اكزومبل اكس اش كتاخد كتاخد الاي دي ديال ا كوم كلي بريمير وكلي اترونجير في نفس الوقت حيت علاش جاي من ا ها هو الاي دي ديال
وكتاخد اون بليس الاي دي ديال بي حتى هو كوم كلي بريمير وكلي اترونجير. انسي كو ما نساوش هاد البروبريتي هادي اللي عندنا هنايا حتى هي كتكون هنايا صافي. دونك هادي كتطبق على توت غولاسيون فيها زيرو ان ان او بيان زيرو ان زيرو ان او بيان واحد ان واحد ان او بيان باردون واحد ان زيرو ان. يعني فيما يكون عندك في الماكسيموم ان تطبق على هذه القاعدة هذه. اسكو سي كلير؟ تطبق على هذه القاعدة فيما تكون عندك هنا ان في الماكسيموم وهناك ان تطبق عليه القاعدة ديال هذه كتكون واحد الاونتيتي انترميديير كتسمى اونتيتي انترميديير. اسكو ليا دي كيسيون؟ سي سي نون دوزو نشوفو ليكزارسيس. هنا شنو عندنا؟ هنا قال لك عندنا حتى انا ما كنشوفش مزيان تيب دو ريزرفاسيون عنده واحد الاي دي تيب وعنده واحد كيلكو بروبريتي الي اون رولاسيون افيك لا ريزرفاسيون والرولاسيون ما بين تيب دو ريزرفاسيون والريزرفاسيون سي كو 0 ان وهنايا واحد واحد يعني ان سول ريزرفاسيون عندها ان تيب دو ريزرفاسيون وان تيب دو ريزرفاسيون بو اتر دون بليزيور ريزرفاسيون. وهنايا عندنا واحد لا طابل او بيان واحد لونتيتي كليون Elle est en relation ma réservation et la chambre. La chambre peut être réservée par, dans une plusieurs réservations. Un client peut réserver zéro ou plusieurs réservations. Une réservation peut être faite par un ou plusieurs clients. On a une réservation avec le... Je ne vois pas bien. Je ne vois pas bien. Mais avec une entité qui est en relation, c'est-à-dire 0,1, 1,1. Ou il y a une catégorie aux chambres. Il y a une relation NN. Alors, il y a une application. Je cherche peint, modifier, dessiner. Il y a une. عندنا 0n وهنايا 1 1 يعني هذا الكلي هذا غتهبط وغتولي كلي اترونجير هنا سا مارش غتولي كلي اترونجير. هنايا شنو عندي؟ عندي n وعندي n وعندي n. شنو غتولي هنا؟ يعني هادي وهادي وهادي غيتشاركوا يعني غتكون عندهم كاملين واحد لا طابل انترميديير وكاملين لي شون ديال هاد لا طابل غيكون هو الاي دي كليون هو الاي دي شامبر وهو الاي دي ريزرفاسيون. كون كانوا عندي دي زونتيتي دي شون هنايا غنشدهم تما ندخلهم في ديك لانتيتي انترميديير طونكو ما كاينينش طونكو ما غنخلي غير لي زاي دي اللي هما كلي اترونجيغ وفي نفس الوقت كلي بريمير. شنو عندي هنايا؟ عندي شامبر مع من؟ مع كاتيغوري. دونك عندي ان ان دونك هنايا غتكون عندي واحد لا طابل انترميديير وغتاخد ليا الاي دي ديال هذا وغتاخد ليا الاي دي ديال هذا. Ce sont des ID, ce sont des clés primaires, en même temps des clés étrangères. Et nous avons dit que nous avons dit N, N. Donc, nous avons dit N, N, c'est une table jdida. Ça marche? Est-ce que c'est clair? Est-ce que c'est clair? Donc, si c'est clair, donc, si c'est clair, on passe à la deuxième question. قال لك ويك نو الوغ جو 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 شنو قال لك في لا دوزيام كيسيون جو فوا با بيان سوا لا ريغل دو جيستيون سويفونت ان ريزرفاسيون نو كونسيرن كان سول كليون. يعني هنايا شنو قال لنا؟ ان ريزرفاسيون يعني une réservation peut être réservée par un ou plusieurs clients. On a بدلوا لينا لي ريغل دو جيستيون قال une réservation ne concerne qu'un seul client. Donc هنايا غنديروا une réservation 1-1 c'est-à-dire انا غتولي عندي 1-1 ماشي 1-1. علاش هما اللي طلبوها مني؟ قال لك une réservation ne concerne qu'un seul client.
modifier le MCD ainsi que le MLD en tenant compte de la nouvelle règle. Donc, le MCD est toujours indiqué 1-1. Par contre, le MLT, parce qu'on a la table intermédiaire, mais bien chambre au client, on a dit que la table intermédiaire, les IDD elle a, on me les reconnaît que les étrangères, elle est allège. Et tu as dit de type N. N, donc N, donc le kibir réhabite à tsrer. Donc, rayeur de l'ID client reconnaît comme clé étrangère ou clé étrangère sauf. Rayeur de numéro de chambre reconnaît clé étrangère. J'espère que c'est clair. Donc, une deuxième partie de la base de données. Si s'il y a des questions, n'hésitez pas. Donc, la partie de la base de données, je nous galine. Hachi Kamel, on a déjà Msaobo. Saobo, 2 secondes. Avec les tables, on a déjà sa option. Donc, secondes, je fais juste copier-coller. Voilà. Alors, on crée la base de données. Tout le monde qui a fait créer la base de données. Donc, on crée la base de données. Après, on utilise cette base de données. On a la table client, fait un numéro client, fait le nom client, fait la profession client, fait l'email client, fait l'avis de résidence du client, fait le téléphone du client. Donc, je crée la table client. Et j'insère quelques jeux de données. Après, il y a une table qui s'appelle type. Il y a le type pour aider, c'est un mot réservé par le système, donc rétablir en bleu. De préférence, éviter la nomination ou bien l'identification des tables, les noms du système. Donc, éviter le cas. Donc, moi, j'ai ajouté underscore H. Je montage le mot qui est le système. Donc, je crée la table type. Je n'ai un code type de type entier, une désignation du type. Désignation du type, il est tout maillé. J'ouvre la deuxième image. Donc, voilà. Il est tout maillé. Il est tout maillé. Type, désignation, le type soit T1. C'est-à-dire studio, soit T2, petit appartement, soit T3, moyen appartement, T4, grand appartement. Donc, désignation type, soit T1, T2, T3, T4. C'est clair? Donc, je pense que je n'ai pas créé, donc j'ai créé la table. On est dans le tarif de mois. Et chaque désignation de type a un tarif déjà. Donc, j'ai créé la table. Et j'insère quelques jeux de données. Très bien. Maintenant, je passe à la table suivante qui s'appelle habitation. Il y a le code habitation, le type qui fait référence à la table type. Un type l'habitation, elle fait référence à la table type. Ça marche, mais il y a un type. Il y a quoi code type. Et le code type, c'est le clé primaire de la table. Le type H, c'est le champ de la table habitation. Donc, il y a la référence de la table. Donc, il champ qui est là, il le reconnaît. Mais si, mais il y a la référence. J'espère que le clé étrangère est clair pour tout le monde. Donc, je crée la table habitation et j'insère le jeu de données. Donc, c'est bien. Maintenant, je passe à la dernière table qui s'appelle location. La location sans S est un mot réservé par le système. Donc, c'est pour ça que je stresse. Et je vois l'ID location du type int primary key. Juste pour information, il y a quand même deux primary key. Dans la table, je peux dire que c'est ma constraint colon. Elle est scriptée au niveau de la colonne.
استنج كولوم كتسمى صافي هذيك كتسمى كونسترانج كولوم. إذا كان عندي باغ اكزومبل اي دي لوكاسيون سي ان بريميري كي و دات لوكاسيون جو دي نيمبورت كوا دات لوكاسيون بريميري كي في هذا لو كان ما كنديروش بريميري كي هنا و بريميري كي هنا حيت ايغور. شوف طلع لي ايغور ريغاردي طلع لي ايغور يقول لك ما يمكنش يكون عندك دو كلي بريمير جوج مرات امبوسيبل داجوتي بليزيور كونترينت بريميري كي على طابل لوكيشن سي تادير خصك تاجوتي اون سول بريميري كي. الا كان عندك في هذا لوكا بحال بحال كتشد هاد بريميري كي كتردها كونسترينت هادي سميناها كونسترينت كولون دونك كتردها كونسترينت تيبل. كيفاش كونسترينت تيبل؟ غتجي هنايا ودير باللي ان عندك دوك لي بريمير اللي هما الاي دي لوكيشن فيرجول دات لوكيشن يعني لو كوبل كامل كلي بريمير غيبقى لك نفس المشكل. علاش امبوسيبل؟ يعني خصك تحيدها تماما صافي دونك ها هي تحيد المشكل. الا رديت هذا يقول لك امبوسيبل دافوار دو كلي بريمير في نفس لاطا. دونك هنايا عندنا الاي دي لوكيشن اونتي دو تيب كلي بريمير دات لوكيشن نيميرو كليون سي ال في ريفيرونس على تابل كليون والكود ديال الابيتاسيون ال في ريفيرونس على تابل ابيتاسيون ولو نومبر دو موا لوكاسيون سي تادير اللوكاسيون شحال من شهر تكري عندنا في ديك اللوكيشن. دونك جو كري لا تابل et j'insère les jeux de données. Donc voilà les tables d'ILE. D'abord les tables, elles sont très bien remplies. Ça marche. Je passe à la question suivante. Je nous gagne la question suivante. Galina, donner le script de la création de la table location. Ajouter une contrainte à la table type sur la colonne tarif mois qui doit être compris entre 2000 et 7000. Donc, fait, nous pouvons ajouter contrainte sur une table déjà existe, qui s'appelle alter table. Alter table. Je m'en table galine. Je m'en table galine. Je m'en table galine. Galine à la table type. Sur la colonne tarif de mois. Donc, alter table type H. Elle a. Elle add constraint. Constraint, quand on a un SMI, par exemple, c'est qu'à tarif, je suis mal livré. Je nous gagne. Elle a compris entre 2000 et 7000. Donc, check, tarif, je fais copier le champ. Mais alors, ce qu'on between snow, 2000 and 7000. Donc, voilà la constrainte. Il a exécuté ce maratrachdemchli à votre AVLH. Il a exécuté ce matin, je suis à votre avis, LH. Yalla, je vous entends. Yalla, je vous entends. Si vous avez la question, s'il vous plaît. قلت لكم زعما الا خدمت بال هنايا الا درت الا اكزيكوتي هاد لا روكيت هادي ديال لا كيسيون 2 الا اكزيكوتي ما غاداش تخدم ليا. علاش وقيل استاذ حيتاش ديجا دخلنا دي زونغوليستروم لا ميم سي ها هما دخلنا دي زونغوليستروم يعني شنو المشكل اللي غيخليها تبلوك؟ Oui, exactement. Là, les enregistrements. Mais le mouchkil, c'est que on a rempli la data des enregistrements, moi. Regarde. Je galak. L'instruction alter table est en conflit avec la contrainte check sec tarif. C'est-à-dire, le conflit s'est produit dans la base de données EFM, table type colonne tarif. C'est-à-dire, nous avons un chauffe ou je n'ai pas de tarif.
شنو عندنا في هنايا؟ شنو عندنا؟ عندنا 1500، 1500 واش بيناش هاد الجوج؟ لا ما ماشي بينا 900 واش بيناشهم؟ نو. 4000 وي، 1500 نو. دونك اون فوا كيلقى لك دي شون كي نو ريسبكت با على كونسترينت ولا طابل ديجا عامره ما كيقبلش لك هاد هادي، ما كيقبلهاش لك. دونك الا كانوا هاد لي طاريف هادو اونتر 2000 و 7000 ديجا في لا باز ديالنا، دونك لا ايل فا اكسبتي. دونك هنا غدوز لينا كونسترينت افيك سوكسي، ما غيكون عندنا حتى شي مشكل. طونكو عندنا دي زونغوجيسترومون كي نو ريسبكت با لا كونسترينت، ما نقدرش ناجوتي لا كونسترينت، ولكن هاد السكريبت هذا هو لو سكريبت الصحيح ديال بوغ اجوتي ان كونترانت اللي كتجاوبني على لا كيسيون ديالنا اللي هي لو تيب او بيان لو تاريف موا خصو يكون كومبري اونتر 2000 و 7000. سي كلير؟ Maintenant, on passe à la troisième question. Donc, écrire le script qui supprime les clients qui ont loué, qui ont loué aucune habitation il y a 10 ans. Donc, il y a un script. Le script, il y a un script. Parce qu'il y a aussi pression. Drop. Delete from. Delete from. ديليت فروم. دونك نزيدو الكونديسيون باش ما يتمسحش كلشي. ما نديروش ديليت. ديليت كليون. ديريكتومون لا طابل. ياك؟ او بيان شنو طالب منا حنايا؟ شنو طالب منا حنايا؟ ديليت. شنو طالب منا حنايا؟ إكخيغ لو سكريبت كي سيبخيم لي كليون كي يون لوي أوكين أبيتاسيون إليا 10 أن. يعني لي كليون لي عمرهم دارو واحد لا يعني عمرهم كراو بوندون 10 ans، يعني هاد العشر سنين الاخرى بغيت نسيبريمي اي كليان ما دارش لي ما دوزش ما دارش لوكاسيون فهاد العشر سنين الاخرى. دونك اون ريالمون شنو غيبقى عندي؟ غيبقاو عندي غير الناس اللي داروا لوكاسيون في هاد العشر سنين. متفقين معايا ولا لا؟ اش قال لنا؟ قال لنا اون فا سيبريمي لي كليون كي نون با لوي اوكين ابيتاسيون اليا 10 ans. دونك اللي ملي غنسيبريميهم شنو غيبقى عندنا في لاطابل؟ غير هادوك الناس اللي كراو 10 ans. دونك هنايا شنو ندير؟ ديليت كليون وير. الوغ افون دو فيغ لا روكيت انا جي بروبوزي دو فيغ لا روكيت سويفون، هما نجبد الناس لي كليون لي دوزو او بيان كيون لوي واحد لوكاسيون ولا دارو شي لوكاسيون في 10 سنين. دونك شنو ندير؟ سيليكت فروم. انا دابا جو كري غير لا روكيت اللي كتجبد لي الناس اللي دوزو 10 سنين. فروم كوا؟ فروم لوكيشن. ياك نخلي سيليكت مثلا ندير ايطوال، نخلي ايطوال. الو فروم لوكيشن وير شنو؟ وير يير ديال من ديال تاتش لوكيشن سيكون بيتوين كوا؟ بيتوين الاقواس. نديرو year get that موان 10 and year get that. شنو كتقول لينا هنايا؟ نخلي هذا اون كومونتير ما يبقاش لينا المشكل. شنو كندير؟ قلت لي هنايا لي سيليكسيوني ليا توت لي لوكاسيون لي لير ديال دات لوكاسيون ديالهم، يعني لاني ديال دات لوكاسيون ديالهم تكون بيتوين لير جيت دات موان 10. الا درت موان 10 هنايا اش كيقول لي؟ كيفاش يحسب؟ كيفاش يجبد لي الجيت دات؟ كينقص منها 10 عاد كيعطيك لير ديالها. ولكن انا شنو درت؟ الا درت هادي غيخرج لي توجور 2021. انا شنو بغيت؟ انا بغيت الجيت دات لير ديالي هي 2021، غيجبد لي هنا 2021. هذيك 2021 غنقص منها 10، اش غتعطيني؟ هي 2021 موان 10، هذيك هي ال 10 سنين الاخرى. دونك توجور هاد البارتيه هادي في البيتوين ديما هاد البارتيه كتكون صغر من هاد البارتيه. الا كانت هاد البارتيه اكبر من هاد البارتيه ديما الريزلت غتخرج لك خطا، ما يخرج هي الروكيت صحيحه ولكن الريزلت هنا غتخرج لك ديما فيد، حيت عمرك كتلقى هاد البارتي اكبر من هاد اصغر من اكبر من هاد البارتي. Donc, dis-moi, je commence par le minimum et je termine par le maximum.
دونك يير جيت دات موان دي هي مثلا 2015 واليير جيت دات باغ اكزومبل هي 2021 دونك راه جبد ليا توت لي كليون لي دوزو بوندون هاد 10 سنين ها هما الناس دابا مثلا 2021 داخله ما بين جيت داش مهندس اي جيت دات 2020 داخله 2017 داخله دونك شنو وحنا شنو عندنا في لاطابل كليون شوف معايا مزيان كوبي هذه هنايا وبيان في هنايا ندير هنا شوف معايا مزيان هنا شنو ما افيشاش ليا ما افيشاش ليا احمد وما افيشاش ليا لمياء افيشي ليا غير باردون فوالا فوالا باردون فوالا لي كليون لي افيشي ليا دو دو حيت دوز دو فوا دوز وحده في 2021 دوز وحده في 2020 ودوز والنيميرو كليون 3 حتى هو دوز في 2017 دونك هنا افيشي ليا سعيد وخديجه الوغ الا جبت هنايا درت ميم كليون شنو غيجبد ليا لي كليون لي دوزو بوندون 10 ans هما هادو ولاز ديستانكت ديستانكت شنو غيجبد ليا غيجبد ليا لي كليون لي دوزو بوندون هاد إليا 10 ans ولكن سون دوبلون وانا في الدروب ديالي شنو بغيت بغيت نسيبريمي الناس لي ما دوزوش 10 ans دونك سهله دابا سهلت عليا القضيه شنو غندير ديليت كليون هادي ياك وير شنو وير نيم كليون يعني راه بحال كاتبهم معايا في لاباز نوت ان هاد لا سيليكسيون سي كليغ هادي شنو كتجبد ليا جبد ليا الناس اللي في 10 سنين هاد الغوكيت شنو كتقول ليا سيبريمي ليا اي كليان اللي الاي دي ديالو ما كاينش كيساويش هاد الاي دي سامارش اسكو سي كليغ وي مسي وي سامارش وي اسكو ليا دي كيسيون سي كليغ او بيان اسكو ليا دي كيسيون او بيان سي بون سي سي بون Si c'est bon, il est exécuté. Je dis, je n'aurai atteint. Si c'est bon, je n'aurai atteint. غادي يمسح هادوك لي راهو اللي غادي تجيب ديك سيليكت اها غادي يمسح هادوك لي زونغيستغمون هما اللي كاينين اسكو فوز داكور اسكو فوز داكور واش متفقين معاه ياسي وي ميسي متفق معاه عبد الرحيم متفق معاه زين غادي يحيد من غير جوج وثلاثة دونك غير يحيد كل شيء من غير جوج وثلاثة مروة نفس الحاجة اللي قال سميش غادي يحيد كل شيء من غير جوج وثلاثة إبراهيم أشرف سؤال الساد سؤال هو إلى إكزيكوتي هاد الكويري شنو غيعطيني باش ما نضيعوش الوقت بزاف إلا إكزيكوتي هاد الكويري غيعطيني إيغور يلا شنو هو الإيغور يلا عالي شنو اللي غير سعد واش المشكل في داك نوتش ان لا روكيت صحيح مشكل ديال نعم ما سمعتش وي ابراهيم فازي تخوف ديك سليكت ديستينغ بلو لا يلا شنو المشكل مروة
سيتخا ساقا صفران. نعم لا لا يا دي ليت كليون صفران. لا مشكلة أستاذ وقال من الكلي الكليون ما يمكنش نمسحه منها وقال حش فيها كلي إترانجي وقال ما الله يرضي عليك. إلا بغينا نمسي بريمو خصنا نجيو لكلي إترانجي ونديرو أون ديليت كاسكاد أون أبديت كاسكاد وبيان أون ديليت سيت نيل وبيان أون أبديت سيت نيل. حنا بغينا نسيبريمي واحد لاطابل كليون اللي هي لا باز وهاد الكليون ديجا الفي ريفيرونس في لاطابل لوكيشن. شوف معايا هنايا عندي لوكيشن عندها النيميرو كليون كيفي ريفيرونس لاطابل كليون. واش انا باغي نسيبريمي دي كليون اللي كاينين هنايا و 100 متر اون ديليس كاسكاد راه امبوسيبل غادي تخدم ليا. روغاردي شنو هو المشكل. يقول لك l'instruction delay est en conflit avec la contrainte tatat. Le conflit s'est produit dans la base dans dans la base de données EFM. يعني c'est-à-dire la table location ou le champ numéro client. ما تقدرش تسيبريمي واحد النيميرو كليون ما تقدرش تسيبريمي واحد النيميرو كليون من لا طابل كليون اللي هو ديجا il fait référence la table location. Donc tu peux pas. الا بغيت نسيبريمي شنو خاصني ندير. لا خصني نزيد واحد اون ديليت كاسكاد هنايا او بيان اون ابديت كاسكاد الا بغيت نموديفي. سينو هنا ملي غندير اون ديليت كاسكاد غنبغي نسيبريمي مثلا جوج هذوك جوج غيتسيبريما غيتسيبريما عليهم جوج. فهمتيني ولا لا؟ وي مسيو وي مسيو. دونك لا روكيت صحيحه ما غتخدمش لينا حيت خصنا نزيدو اون ديليت كاسكاد. ندوزو لا كيسيون سويفون. قال لك هنايا تروفي اتون جو في ان زوم تروفي لي زابيتون لي زابيتاسيون دو تيب تي 1 ا تانجان اي دو تيب تي 2 ا مراكش. سي قبل من سي هذيك الكيسيون اللي كانت دابا قبل واش في انفورماسيون واخا ما كيقولوش لينا داك كاسكادو سيت نيل حنا خاصنا نزيدوهم. الا بغيتي تزيدهم هي هذيك ما بغيتيش تزيدهم راه او فينال راه ماشي غير اكزيكوتي ماشي غير خاصها تخدم الكويري خاص يكون صحيح. صافي فهمت شكون الكويري خاص يكون صحيح. دونك الكويري راه صحيح ولا بغيت نكزيكوتي راه فوالا المشاكل اللي كانوا فيه. فهمتيني وي مسيو صافي فهمت شكون. دونك ندوزو لا كيسيون 4 تروفي لي زافيتاسيون دو تيب تي 1 ا تانجان اي دو تيب تي 2 ا مراكش. دونك هنا شنو غنجبد شوف معايا مزيان راه ملي كيقول لي دو تيب تي 1 ا تانجان سي تادير سوا ديزينياسيون تيب تكون فيها تي 1 ولا فيل تكون فيها تانجان او تي ديزينياسيون تيب تكون فيها تي 2 ولا فيل تكون فيها مراكش. ما يمكنش ديزينياسيون تيب يكون فيها تي 1 وتي 2 على فوا سا ماكش ما يمكنش حيت كتستوكي سوا تي 1 سوا تي 2. دونك باش ندير سوا وهنايا واخا داير لك اي هنايا اي كترومبلاسي كتولي او فهاد لو كا هذا حيت هنا كيدوي لي على لو ميم شون. لو ميم شون ما يمكنش يكونوا في دو فالور ديفيرون سوا تي 1 سوا تي 2. دونك هنايا كاينه واحد الاو بلاصه اي انتو هما بغاو نقلبو قولبوكم مي انتوما خصكم فو ديفي اتر انتيليجون بلاصه اي خصكم ديرو او. دونك لا روكيت سويفونت لا روكيت سويفونت كي غاتكون او بيان لا روكيت ديال هاد لا كيسيون كي غاتكون. دونك شنو ناخذ سيليكت نخليو سيليكت من بعد فروم كوا فروم ابيتاسيون او تيب ابيتاسيون باش نجبدو لا فيل او تيب باش نجبدو ديزينياسيون واش تي 1 تي 2 تي 3. دونك شنو غندير وير هما شنو طلب مني افون شنو طلب مني قال لك تروفي تروفي لي زابيتاسيون. ما عندي من ندير تيب انايا هذا ما عندي من ندير بيبغوني لي زابيتاسيون. Donc, là, je fais habitation étroite. Ça marche. Il est dans habitation point étroite, je vais éteindre. Il est dans étoile, là, habitation point étoile, je vais mettre la colonne, je vais éteindre. Il est dans étoile. Ou il est dans type point étoile, je vais éteindre. Donc, je m'intéresse les habitations point étoile. C'est clair? Where is no? Where je fais la jointure? Il y a un type habitation.
égal à type habitation point coût de charge. Donc, on a aidé le jointeur. Je vais te mettre les annum ma badiation. باش نبقى ليا قال لي غير نزيد هذيك ديال خص يكون ديزينياسيون تي 1 ولا فيل طنجه او بيان ديزينياسيون تي 2 ولا فيل مراكش دونك انا نزيد واحد ان او جوفر لا بارونتيز ونعاود نوفري لا بارونتيز نقول لكم علاش ابري تيب اش بوان ديزينياسيون ايغال ا تي 1 اند هابيتاسيون point ville égal à Tanger. Alloula. Allez, allez, tout ce titre. Alloula. Et après, chno. Et après, or. Or. Soit Heda égal à 2. Soit Heda égal à Marrakech. Marrakech. ونسد بارونتيز علاش غنسد بارونتيز حيت حنا اش كنقول خاص تكون جوانتيغ اي خاص تكون وحده من هاد سواء هادي او هادي الا حيدت الاقواس هنايا ودرت ديريكتومون اند راه غيصبق ليا هادي اند هادي اور هادي يعني غيعتبر هذا كامل وياه هذا الا ما درتش الاقواس سي كلير حيت الاقواس عندهم امبورطونس دونك هاد القوس كيعني ليا بلي سوا هادي سوا هادشي كامل وهذاك الشيء كامل هذاك الشيء كامل كيتقسم حتى هو كيتقسم لهادي وكيتقسم لهادي يعني سوا غيكون ديزينياسيون تيب ايغال ا تي 1 سينو ديزينياسيون تيب غتكون في تي 2 ولكن الا كان ديزينياسيون تيب في تي 2 وطنجة ما غيافيشيهاش ليا حيت خاص يكون تي 2 اي مراكش ou bien T1 et tangent. C'est clair? C'est clair? Oui, monsieur, oui. Oui, prof. Donc voilà la réponse d'elle, la troisième ou bien la quatrième question. Elle est à trois points. Parfait? Donc, d'abord, nous avons la quatrième ou bien cinquième question. Je nous gueule. Trouver les clients qui ont loué plus de trois habitations dans la même ville où ils ont résident principal. Yanni, les clients, les créent les trois habitations, yanni créent plus de trois habitations. Yanni, on attaque par exemple. Je prends l'exemple de Saad. Saad, dar wahed le matin, Saad, ساكن في كازا. Saad, ساكن في كازا, مشى مثلا اوتيل حياه ريجينسي. دار 3 habitations, 3 locations تماك. دونك هذاك سعد خصك افيشي ليه هنايا علاش؟ حيت سعد دار اكثر من 3 وفي نفس الوقت هذيك الفيل اللي كيسكن فيها هو هي لا فيل اللي دار فيها habitation. دونك هما هادشي اللي بغا. الا باغ اكزومبل خديت مثلا ياسين دار واحد لوكاسيون هو كيسكن في غابه ودار واحد لوكاسيون دار 5 ديال لي لوكاسيون. دونك كبر من 3 ولكن لي لوكاسيون اللي دار ماشي في غابه دارهم في طنجه. دونك هنا ما خصوش يحسبوا ليا عارفين ما خصوش يخرجوا ليا خص يكون نفس لا فيل اللي دوز بها ولي زابيتاسيون يكونوا كبر من 3 دونك بور فير سا جو بو مونتير ونقول لكم بلي راه سامبل مي ال دوموند شويه الانتيليجونس نصاوبوها يقول لك هنايا دونك حنا نمشيو نجبدوا اسيدي شكون هما لي فيل اللي فيهم اكثر من 3 ديال اللوكاسيون صافي نبداو بهادي نجبدو لي فيل اللي فيهم اكثر من 3 ديال لي لوكاسيون دونك سيليكت برون لوكاسيون نسميها باغ اكزومبل از لوكاسيون ال بي او بيان لي بريت فيرغول هابيتاسيون يعني هنا كاينه واحد لا جوانتور غنشوفو علاش بغينا لا جوانتور هنايا باش نجبدو الكود هابيتاسيون ويكون هاد الكود هابيتاسيون ايغالا هابيتاسيون بوان كود كنديرو جوانتور اند بيان افون دو فير لو اند نمشيو نقلو نديرو هنايا شنو بغينا حنايا شنو بغينا
نجبدوا لي لوكاسيون بون افون دو فير سا افون دو فير سا نمشيو نجبدوا لي لوكاسيون اللي عندنا دونك فوالا لي لوكاسيون هادو هما لي لوكاسيون حنا شنو قال لينا قال لينا بغينا نشوفو شوف معايا اش قال لينا قال لينا تروفي لي كليون كي اون لوي بليس دو 3 هابيتاسيون دونك نجبدوا الكليون اللي داروا 3 من زابيتاسيون دونك سيليكت ايتوال فروم لوكاسيون سميو باغ اكزومبل اس على ا وير اكزيست اكزيست سيليكت فروم لوكيشن ولا تاع اس ال بي هابيتاسيون علاش هابيتاسيون باش نجبدو لا فيل صافي علاش درنا هابيتاسيون باش نجبدو لا فيل دونك وير وير ال بي ايغال ا كود هابيتاسيون اند هابيتاسيون بوان كود هابيتاسيون and LA يعني كندوي على لو ميم كليون يعني هاد لو كليون هذا اللي كاين في اللوكاسيون خاص يساوي ليا الكليون اللي كاين هنايا دونك سي ايغال دونك هنا شنو بغيت بغيت لي فيل ياك بغيت كل فيل شحال دار واش جوسكا ماتنون ساليت جوسكا ماتنون ساليت لا روكيت ديالي جروب خصني الجروب جروب باي واش غنجروبي بلا فيل دونك هنا شنو بغيت كاع الناس اللي دازو حنا قلنا شحال الكاونت يكون كبر من ثلاثة يعني الناس اللي داروا اكثر من ثلاثه ديال لي زابيتاسيون هنايا شنو غيخرج ليا افوتر افي شنو يخرج ليا انا شنو غيخرج ليا يخرجوا ليا غيقول ليا اش قلت لك قلت لي سيليكت ايطوال لوكيشن من يكون واحد اللوكاسيون واحد النيميرو ديال اللوكاسيون كيساوي ليا واحد اللوكاسيون اللي عندها واحد الابيتاسيون كبر من ثلاثة هنا كيجبد ليا في هاد الغوكيت اش كيجبد ليا توت لي زابيتاسيون توت لي فيل اللي فيهم الريزيرفاسيون اللي فيهم لوكاسيون كثر من ثلاثة ولكن انا قلت ليه الا كانت واحد اللوكاسيون كاينه هنا وكاينه هنا يعني واحد الكليون كاين هنا وكاين هنا جبدوا ليا دونك هنايا ما جو بونس ما يطلع لي خاوي حيت ما عنديش دونك جي انسير دي دوني شوف معايا هادي غنعاود انسيريها صافي غنعاود انسيريها ديال لوكيشن غنعاود انسيريها دونك الا درت سيليكت وال فروم لوكيشن شنو كنلقى شنو كنلقى كنلقى بلي عندي عندي الاي دي وعندي الداتش وعندي النيم وعندي الكود وعندي نومبر دو ميزون لوكاسيون دابا هنا غنجي نشوف شنو عندي عندي الكليون 1 شحال مريزيرفي مره هذه كل لين كتعني لنا لوكاسيون كل لين كتعني لنا لوكاسيون الكليون نيميرو 1 شحال دار من لوكاسيون جوج المرات الكليون نيميرو 2 شحال دار من لوكاسيون 4 دونك كليون نيميرو 2 كبر من 3 دونك نورمالمون خصي افيشي كليون نيميرو 2 اسكو سي كلير وي مسيو كليون نيميرو 3 شحال دار من لوكاسيون تا هو 4 تا هو يتافيش دونك الا درت اكزيكوتي دابا هادي شنو غتعطيني شنو عطاتني عطاتني الكليون 2 3 2 3 3 يعني الكليون 2 دار 4 ديال لي لوكاسيون والكليون 3 دار 4 ديال لي لوكاسيون دابا شنو بقى ليا انا جاوبت على الكيسيون فين هما الكليون اللي جابوا داروا اكثر من 3 ديال لي لوكاسيون انا جاوبت على هاي
ياد صافي هما لي كليان ها شحال من لوكاسيون ها الاي دي ديال لوكاسيون ديالهم مهم هاد لي كليان اللي كنشوف قدامي راه داروا اكثر من ثلاثه ولكن ما جاوبتش على لا كيسيون بوغ لانست علاش حيت هما اش قالوا لك قال لك سيدي بلي ان لي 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 فين هي ان هاد الناس اللي دازوا اكثر من ثلاثه ديال لي لوكاسيون خاص يكون لا فيل فين ساكن نفس لا فيل اللي دار فيها اللوكاسيون ها هنا كاين مشكل خصني نقلب بلي ان لا فيل خاصها تكون نفس لا فيل اللي دار فيها اللوكاسيون سا مارش بوغ فيغ سا ندير واحد اوتر اوبيراسيون اللي هي دونك هاد الروكيت كامله نسميها بار اكزومبل نسميها بار اكزومبل نسميها بار اكزومبل هادي كامله نسميها بار اكزومبل از مور دان بار اكزومبل مور دان 3 تايمز يعني داروا اكثر من ثلاثه المرات صافي دونك هادي نحطها بحال غتولي عندي ساب كوير سيليكت دير فرام وهادي ندخلها وسط الفرام اوكي هادي بحال ولات عندي هاد لا طابل هادي اللي كنشوفو قدامنا دابا هادي باردون هادي ولات عندي بحال الشكل ديال ان سوتار اللي غنستعملها في الفرام دونك سميتها انايا مور ذان 3 تايمز ابري شنو غندير انا بغيت نشوف واش هاد الكليان اللي دوز ثلاث مرات عنده نفس لابيتاسيون ديالو يعني نمشي نقلب على لا فيل دابيتاسيون ابري نشوف واش غنخرجها ولا لا الا درت بار اكزومبل هنايا ابيتاسيون ياك ودرت بار اكزومبل وير habitation point food h égal à more than three times point food h شنو غيجبد لي هنا وهنا par exemple نجبدو نديرو étoile نديرو étoile انا نجبد لي هنا ليا بحال قلتي كانوا عندي واحد لو شون شوف معايا في الاول شنو كان عندي كان عندي غير هادشي كان عندي غير هذا اي دي داتا والنيم والكود و نومبر دو ميزون لون دابا انا شنو زدت عليه هادشي هذا زدت عليه لي زانفورماسيون ديال لابيتاسيون شوف معايا مزيان هادشي ما درت والو زدت عليها لي زانفورماسيون ديال لابيتاسيون صافي ها هو داكشي اللي كان عندي جوسكا هنا كان عندي هادشي هذا وزدت عليه هاد لي زانفورماسيون اللي كاينين في لا طابل افيتاسيون درت والو غير زدتهم حداها دابا ملي زدتهم حداهم اجي نتريتيو شويه دونك هادي حتى هي نسميها نردها سو تيبل ونسميها بار اكزومبل از لي حيت هادي علاش جبتها باش نجبد لي فيل اللي داروا فيهم لي لوكاسيون نسميها بار اكزومبل فيل لوكيشن ولا لي بغيت دونك هادي دونك ندير واحد سيليكت ندير واحد فروم ياك ونجي ندير هنا واحد دونك هادي ولات عندي كوم سو روكيت هاي هاي سميتها فيل لوكيشن دونك هاد فيل لوكيشن جو في لا ريفيرونس باغ كليون صافي علاش باغ كليون باش نديرو هنايا ايطوال توجور هادي بوحدها ديبوندون على هادي علاش درت هاد الكليون باش نجبد لي فيل اللي ساكنين في نفس لافيل يعني اللي كلي دابا هنا جبت هاد لافيل ديال اللوكاسيون خصني نمشي نقلب لافيل ديال اللوكاسيون تكون كتساوي ليا هاد لافيل ديال الكليون سي تادير ندير واحد روتوغ على لين ونديرو هنايا فين وير وير شنو وير فيل لوكيشن بوان نيميرو كليون مالو ايغال كليون بوان
نيميرو كليون. هنايا بقى ما ساليش علاش خصني نزيد بلي ان الفيل فيل لوكيشن مالها فيل لوكيشن شنو هي فيل لوكيشن بوان فيل تكون ايغال كليون بوان فيل ريزيدنس يعني لا فيل ريزيدنس. دابا هنا اش قال لك لو كولون كود اش اي سبيسيفي بليزيور دو فوا اكزيكوتي ونشوفوا لي غير اللي غيعطينا. قال لك لو كود لا كولون كود اش اي سبيسيفي بليزيور فوا دون هيل. شوف معايا هنا شوف معايا هنا مزيان ورد معايا البال. الى اكزيكوتيش هادي هنا شنو عندي الاي دي لوكيشن دات لوكيشن نيميرو دو لوكيشن كود كود اش نومبر ميزون وكود اش يعني كنشوف كود اش معاوده دو فوا. و الا بغيت نرد هذه سو فورما ديال طابل الا بغيت نرد هذه سو فورما ديال طابل parmi les conditions ديال لا طابل كيقولوا بلي ان لي زونتيتي ما خصهمش يكونوا دوبل. هنا كنشوف بلي ان كود اش معاوده دو فوا. دونك باش نيفيتي هذا المشكل شنو خصني ندير بلاص هنايا اطوال اش خصني ندير خصني ديكلاري كل الشون بوحدو يعني الاي دي لوكيشن دات لوكيشن كود كود اش و نومبر ديال ميزون و تيب اش و لادريس اش فيل اش. دونك هنا سيليكسيوني لي هاد ليغور علاش حيت كيقولك واش هاد كود اش اللي كدوي عليه واش هذا ولا هذا حيت هذا ديال مور دان تايم مور دان تايمز وهذا باردون هذا ديال ابيتاسيون. هنا ما عرفش ديال من الو هنا خصك سبيسيفي لي واش بغيتي ابيتاسيون بوين او بيان مور دان مور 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 باردون مور جو ماكي بلو كومون جو نكري مور دان 3 تايمز شنو بغيتي. دونك هنايا كنعزل ليه كنقول ليه بلي انا بغيت مور دان 3 تايمز بوين كود اش ماغش. دونك هنايا الا درتها هما غيخرجوا لي الناس اللي ساكنين في نفس لافي اللي هما الكليون هذا. شوف معايا مزيان الاي دي لوكيشن دات لوكيشن نيميرو كليون ها هو نيميرو كليون اللي معاود دو فوا في الاول شنو خرج ليا. شوف معايا هنايا في الاول خرج ليا الكليون جوج والكليون ثلاثه. علاش حيد ليا الكليون ثلاثه حيت لافيل فين دار لوكاسيون الكليون ثلاثه ماشي هي لافيل فين ساكن فيها. Par contre, client juge la ville leader fait réservation, il y a la ville qui s'est fait. Donc, minin exécuté, je vais vous dire, je vais vous dire, la ville fin second head chouna, c'est ou la ville fin der fait location. Donc, nous la ville. La question dit, elle est, tant que vous barrerez les clients, donc, par exemple, une chute d'aide, une في شي روكيت ولا في اللي بغيت زعما نشدها وندير لها بحال هكاك ياك ونجبد غير هادي نحطها هنا باغ اكزومبل هنايا ندير ديستانكت ديستانكت باغ اكزومبل كليون point étoile. Voilà, je voudrais les informations du client. Pardon, mais on se met à Z. P1. Où le blèche, gars? Blèche, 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 ها هو الكليان اللي عنده نفس لافي. اسكي لي هاد دي كيسيون عرفتها طويله وصعيبه مي اسكي لي هاد كيسيون اسكي لي هاد كيسيون واش فهمتوها ولا نعاودو نشوفوها؟ لا صافي فهمنا. شوفو ابيتاسيون
شوف معايا مزيان. Est-ce qu'il y a des questions? Est-ce qu'il y a des questions? Non, prof. شوف معايا مزيان هنا. شنو السؤال قال لك؟ قال لك شوف معايا شنو قال لك؟ قال لك trouver les clients qui ont loué de trois habitations. يعني الناس اللي داروا trois habitations. Dans la même ville, اللي ساكنين فيها هما. يعني الكليان باغ اكزومبل X دار واحد ثلاثة ديال فوق ثلاثة ديال لي زابيتاسيون. خصنا نمشيو نكومباريو لا فيل فين ساكن مع لا فيل فين دار هذيك تخوا ديال لي زابيتاسيون. فهمتوا؟ دونك نمشيو نشوفوا هنايا. ها هي لا ليست ديال لي لوكا، ها هما لا ليست ديال لي كليون. الكليون واحد، الكليون جوج، الكليون ثلاثة، والكليون ربعة. أمارش. الكليون واحد كيسكن في كازا، كليون جوج كيسكن في كازا، كليون ثلاثة كيسكن في رابعة، كليون 4 كيسكن في قنيطرة. هنا نمشيو نشوفوا نشوفوا لي ريزيرفاسيون ديالنا. الوغ نشوفوا لي ريزيرفاسيون ديالنا. شوف معايا مزيان هنا شنو عندي. عندي الكليون واحد شحال دار من شحال دار من لوكاسيون مره واحده جوج. اسكو سي كلير؟ تبع انتيراجيو معايا في يعني كومونيكيو معايا باش نعرف بلي هو سي كلير. و اش تعاود جوج مرات في الطابق؟ فوالا. الكليون 2 شحال عاود من مره؟ اربعه المرات. الكليون 3 شحال عاود من مره؟ اربعه. شاو اربعه مزيان. هو اربعه. دونك ميتنون اون سانتيريس كو في الكليون 2 وفي الكليون 3. كليون واحد ما عندي من ندير به حيت عنده جوج. حنا بغينا اكبر من ثلاثه. حنا بغينا شحال؟ اكبر من ثلاثه. دونك غنمشيو نشوفو كليون 2 وكليون 3 والكليون 3 والكليون 3 هما كاملين كنشوفوا بلي انهم داروا في واحد الكود ابيتاسيون داروا كاملين في واحد. دونك هادي غتسهل علينا الخدمه باش نفهموا الغوك. الوغ واحد شنو كتقول لك؟ كتقول لك بلي ان لا فيل ديال لابيتاسيون كاينه في كازا. دونك نورمالمون ولا بغاو واش افيشاو ليا لي كليون خاص هاد الكليون جوج يكون ساكن في كازا والكليون ثلاثه يكون ساكن في كازا. الا كان كليون جوج ما ساكنش في كازا وهو دوز واحد الكود دابيتاسيون في كازا دونك ما خصوش يتافيشا ليا. خصو يتافيشي ليا الكليان اللي ساكن في كازا ودوز لابيتاسيون في كازا. دونك ها هو الكليون واحد باردون كود دابيتاسيون واحد هادي كامله كازا. دونك خصني نمشي نشوف جوج فين ساكن وثلاثه فين ساكن. جوج فين ساكن في كازا وثلاثه فين فرابا. دونك بحال هذا ساكن فرابا ومشى دار لي زابيتاسيون ديالو لي لوكاسيون في كازا. دونك هذا ما خصوش يتافيشي ليا. هادي هذا ما خصوش يتافيشي ليا. باغ كونتخ هذا هو اللي خصو يتافيشي ليا. علاش؟ حيت هذا دار ساكن في كازا وتوت لي زابيتاسيون اللي دار دارهم في كازا. هاو جوج الكليان جوج هو سعيد ياك ولي زابيتاسيون اللي دار هما لي نيميرو 1 والنيميرو 1 هو هذا وفين عنده في كازا. دونك ملي كنكزيكوتي لا روكيت ديالي اش خاصها نورمالمون تخرج ليا سعيد. سعيد علاش؟ حيت في كازا. سي كلير؟ وي استاذ مزيان. لي زوطخ مزيان مزيان. وي بروف مزيان. جيسبر تو كو حتى لي زوطخ. دونك جو كونتيني جو كونتيني. راه اكزامان ديفيسيل ما ساهلش صافا مارش. دونك انا صيفطتو ليكم عاودوا شوفوه عاودوا خدموه. يعني هادي سي شون ميثود سي ما كونسيبسيون. دونك تقدروا تصوتوا بلا كونسيبسيون ديالكم. دونك نكملوا لا كوريكسيون. شنو عندنا هنا؟ قال لك ديتيرميني لو بري مينيموم ماكسيموم اي مويان دي زابيتاسيون دو شاك تيب. سهله سا برون با beaucoup de temps. Donc c'est très simple. Anesh Nandiro, question suivante. Alors Galina, le moyen par habitation, donc select from habitation au type. Yak Shno Bravo Bra habitation point type habitation
شبرا برا المين ديال التعريف، شنو التعريف برا المين ديال التعريف وبغا الماكس ديال التعريف وبغا الافي جي ديال التعريف. غادي نسمي كل وحده، هذه سي مويان، هذه سي از ماكسيموم، وهذه نديرو لها از از مينيموم، وير نديرو لها جوانتيغ habitation point code habitation égale à type point code type. Je salite. Est-ce que c'est clair? Salite. Est-ce que c'est clair? مستوقع على خاص نزيدو الجروب باي حيت كاينه فونكسيون داغريغيت الفوق. دونك شنو خاصنا نزيدو؟ جروب جروب باي فوالا اكزاكتومون تخي بيان جروب باي. دونك غنجروبيو بهذا صافي. دونك الى اكزيكيتي تعطيني تيب 1 المينيموم ديالها الماكسيموم ديالها الموين ديالها، تيب 2 المينيموم ديالها الماكسيموم ديالها. علاش درت هنايا ابيتاسيون؟ حيت قرا السؤال مزيان، قرا السؤال مزيان. علاش درت ابيتاسيون؟ داكشي قال لك تروفي ديتيرميني لو بري مينيموم ماكسيموم مويان دي زابيتاسيون دو شاك تيب. يعني ماشي مشى ليا التيب ونجبد منه، يعني كل ابيتاسيون لي تيب ديالها، يعني ما بغيش هو من التيب. يعني الا مشيت هنايا شوف معايا، الا مشيت هنايا التيب غنقدر نجبدها هو التيب ونجبد المويان ديالو، ولكن قال لك هو دي زابيتاسيون، يعني هاد التيب هاد ماشي هاد التيب هاد، قال لك لي تيب ديال لابيتاسيون ماشي التيب ديال هاد. سي كلير؟ دونك ندوزو السؤال اللي من وراه. قال لك كري اون في كي افيش بور شاك كليون كومبيان ا ديبونسي اون لوكاسيون اون توتال، لا في كونتيان لي كولون نيم كليون نون كليون اي لو توتال رونومي لي كولون. حنا نصاوبو لا روكيت عاد نديرو الفي صافي، نصاوبو لا روكيت ديالنا ابخي عاد نشوفو في الفي. دونك شنو قال لينا؟ نعاودو لا سيكاسيون. قال لينا سي دي كريي اون في كي افيش بور شاك كليون كومبيان ا ديبونسا اون لوكاسيون اون توتال، يعني كل كليان شحال ديبونسا في التوتال. اي لا في كونتيان كول، يعني في لا روكيت خصنا نديرو نيم كليون نون كليون اكسيتيرا. تخي بيان سامبل. دونك هنايا نخليو كري، دونك هاي لا سانتاكس ديال الفيو هي كرييت فيو. نعطيوها باغ اكزومبل سميه، نسميوها باغ اكزومبل كيستيون سات ولا لو بغيتو. نديرو از، نصاوبو لا روكيت ديالنا سيليكت فروم شنو كليون كليون هابيتاسيون تيب لوكاسيون. هو الكليان ويعرف شحال خصني، يعني شنو بغا؟ بغا في السيليك ديالي شنو بغا؟ بغا الكليون بوان نيميرو، وبغا الكليون بوان لو نون، وبغا سام ديالاش ديال تعريف شي لو توتال، حيت هو بغا لو توتال اللي خسر. يعني باغ اكزومبل مشى باغ اكزومبل اون برون ان اكزومبل ديال مشيتي درتي شوبينغ مثلا. الا قلت لك مشيتي شريتي سبرديله من بولاند بير، شريتي ان جين من بيرشكا، وشريتي ان جاكيت من زارا بجاكيت ب 300 درهم، جين ب 200 درهم، و تريكو بيان سويت خديتيها ب 150 درهم. الا قلت لك التوتال غتقول لي 3 شريت 3 بياس، لكن انا لا بغيت نعرف شحال التوتال ديال الفلوس اللي خسرتي. دونك التوتال هو 300 درهم زائد 200 درهم زائد 150 درهم. دونك هنا خصنا نديرو لاسوم ديال لي تعريف ماشي لو توتال، لاسوم ماشي الكاونت، لاسوم. ابخي ندير لي جوانتور، وير شنو؟ وير كليون بوان نيم
client égale à location point num client and location point code h égale à habitation point code h and habitation point type égale à type point code type. Jusqu'à maintenant, c'est les choix de la requête. Où c'est les choix de la requête? Je vais vous dire que groupe. Un groupe pub est l'idée. Donc, il est exécuté. Je vais vous dire que je vais vous dire que je vais vous dire. Donc, je vais vous dire que je vais vous dire que je vais عفوا عيط بلاش ولا طوطال تمارش لو كليون 1 اللي سميتو احمد خسرت 3000 درهم لو كليون 2 اللي سميتو سعيد خسرت 3000 درهم كليون 3 اللي سميتها خديجه خسرت 3000 درهم دابا هادي نشد نستوكا في دابا الا استيكيت في واش نقدر ناجوتي دي لين دي كولون اكسيتيرا اسكو جو انسيري دون اون في وي حيت ما دايرينش ويت تشيك اوبشن دونك الا بغيت من انسيري اش خاصني نزيد ويد تشيك option. Ça marche. Il va être inséré. C'est head with check option. Ce que je voulais dire, ne me permet pas d'insérer des enregistrements dans la vue. Avec, il va être head head souligné head les paroles. Il se ferait zid ou head go. Avec, c'est clair. Donc, il a exécuté ça à la vue. Avec, ah, il commande ici. Il va être exécuté un erreur. Select 3 from question 7. Voilà. خرجت لي نفس داك الشيء اللي خرجت لي لاغ. صافي؟ هذه execution d'une vue. سيدك ويتشيك اوبسيون واش واش كتخلينا نانجستريو باش نانسيرتيو زعما دابا الا ما الا ما درتهاش الا ما درتهاش نقدر ندير انسيرت انتو كيسيون 5 انسيرت انتو كيسيون 5 فهمتيني اه بحال كنسيكيريزيو بها بحال كنقول لي هاد وي تشيك اوبشن ما تقدرش تانسيري ليا في لا فيو حيت لا فيو جو بو انسيري اون دو دون جو بو انسيري دو دون اون فيو مي هاد وي تشيك اوبشن كتقول لك تو بو با انسيري كتخدمها غير في الروكيت اف سيليكت باردون اي في الجيت تجيب لك لي دون وي تشيك اوبشن ما تقدرش دير لابديت و ولانسيرت ان سي دو سويت صافي وي صافي نسيت دونك ندوزو لا كيسيون الثامنه اش قالك في لا كيسيون الثامنه كري ان فونكسيون كي كونت كومبيان دو موا ان توتال ا ايتي لوي اون هابيتاسيون دوني كوم بارامتر دونك حنا غنعطيوه بارامتر ويقول لنا شحال من ابيتاسيون دارت صافي دونك سي سامبل الو لا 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 سانتاكس سي كرييت فانكشن سما باغ اكزومبل كيسيون 8 ونعطيوها كون بارامتر الكود ابيتاسيون de type entier. C'est-à-dire que tu retournes, il y a quoi? Un entier. As, begin, end. On ne sait toujours return. Ah oui? Ah, dès que c'est un, je demande à qui m'a pris. Alors, on va te déclarer, par exemple, je déclare la variable, c'est mieux, nombre, moi, on appelle entier. J'ai une idée, select, nombre moi égal à 100 le chaouia et ça n'a affiché le nombre de moi ou à ce moment-là on a le champ en aïe chauffe au maïm zien chauffe au maïm zien on a le champ en aïe qui est mis nombre de mois location et qui stocke le nombre en entier et je suis à me charge
دونك كيعطيني شحال من شهر تكرات هاد لو شون هذا كيعطيني شحال من شهر تكرات دونك اي سوفي غير ندير الصوم ديالو فروم لوكيشن وير كود حيت حنا غنعطي واحد الحاجه اون بارامتر صافي معايا ما بغيتش اي حاجه دونك هذا اللي غنعطيه لي اون بارامتر دونك هنايا نديرو صام نمبر لوكيشن اوكي باش كترتورني لي كترتورني لي هذا سي كلير اسكو سي كلير هنايا دير فيرغول وي وي باردون ندير بوان فيرغول باش نحيد هادي سي في نزيد واحد الكاو افي الى اكزيكوتيشا كوموند ريوسي دونك pour pardon il a زعما اكزيكوتيت الفونكسيون لا كوموند ريوسي دابا الى بغيت نخدم بها اش خاصني ندير كاو باش ندير اكزيكوت لا نوجدو ليها فاريابل اكزيكوت كنديرها في بروسيدور ديما فيما كنبغيو ليكزيكيسيون ديال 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 ان فونكسيون كنديرو سيليكت و دي بي يو فوالا كنديرو لو شيما ليكزيكيسيون ان فونكسيون ندير سيليكت توجور لو شيما حنا لو شيما باغ ديفو سي دي بي يو بوان شنو هي بوان كيسيون 8 On a par exemple le 2. Exécuté. Le 15. Le 1. Il y a 15. Ça marche. Il est aussi une chaîne par exemple. Un aïe. Select. Oui, mais il est aussi une chaîne qui a effectivement 15 pour le. Pour le code habitation égal à 1. Ça va? Désolé la question suivante. Elle est de la question, on s'arrête. Créer la procédure affiche habitation qui est comme paramètre d'entrée, type d'habitation, et un paramètre de sortie qui reçoit le nombre des habitations de ce type qui ont été prises en location. Donc, créer un procédé qui affiche les habitations, affiche le procédé affiche habitation. Donc, ça vous voit. Create, cross, affiche habitation. Après, je vais te faire le paramètre. Le paramètre d'entrée ou le type d'habitation. Il y a un type d'habitation. Il y a un type d'habitation soit T1, T2. Elle est célébrée. Donc, on va se mettre par exemple désignation type. On va voir ça. On va déclarer ça de type Varsha. On va nous donner un autre. Le paramètre et qui reçoit et un paramètre de sortie qui reçoit le nombre des le nombre d'habitations de ce type. Il y a une habitation, on a un type où on a le nombre comme sortie. Donc, toujours à un paramètre de sortie, on a un output. Nombre d'habitations int de type output. Tu vois, il compte de sortie. As. Begin. End. On a ندير واحد الكاو ديالي ياك وهنا نجي ندير لا روكيت ديالي الو شنو هي لا روكيت ديالي سيليكت سيليكت شنو سيليكت هذا شنو غنافيشي فيه افي انا نعطي فيه لو كاونت باغ اكزومبل كاونت ايطوال فرون كوا فرون هابيتاسيون فيرغول لوكاسيون فيرغول تيب where نكتبها بحال هكا where شنو where habitation.code égale location
code. Mais je n'ai pas lu une question. Afficher habitation. Je n'ai pas lu la question. Mais la question, je n'ai pas lu. Écrire une procédure qui affiche habitation, qui a comme paramètre d'entrée type d'habitation et paramètre de sortie, qui reçoit le nombre, mais paramètre de sortie qui reçoit le nombre des habitations de ce type. Yani, Meshigalina, de ce type qui ont été prises en location. Yani, Meshigalina, le nombre d'habitations sketch. Ou Galina, le nombre d'habitations sketch, mais nous mettons la table location. Ok, tant que Galina, ce type qui ont été prises en location, c'est-à-dire, là, qu'il y a de l'intervention de la table location. كل ما قالش لينا هاد الجمله هذه ما كناش غادي نحتاجوا لا طابل هابيتاسيون كاع بتاتا لوكاسيون بتاتا ما نحتاجوهاش نخدموا غير بالتيب ولابيتاسيون تيب يعطيه لينا ونجبدوا ليه شحال من هابيتاسيون وقالك لا تيب يعطيه لك وجبد لك شحال من هابيتاسيون اللي تلوات دارت لها لوكاسيون دونك ضروري نحتاجوا لا طابل لوكاسيون اند شنو بغينا اند تيب ياك point type égal à habitation point type donc ou end désignation type égal à et le réglo en paramètre et c'est fini la question il est composé question il est composé donc il y a A ou B ou C. Cette procédure doit aussi afficher la liste des habitations louées de ce type pendant le mois en cours. C'est très simple. On a quelques données pour afficher le mois en cours. La procédure peut accepter plusieurs requêtes. Donc, la procédure peut faire plusieurs requêtes. Donc, une requête, je veux dire les habitations. On voit toutes les habitations. Habitation. Location. Et toujours un recherche habitation, location, type. Je vais les terminer maintenant. Donc, on coupe un peu les gars. On dit where. On va faire une petite chose. On va faire une petite chose. شنو هي الحاجه اللي خاصني نزيد هي هنايا شنو درت درت تيب درت لوكاسيون درت ان درت انو خاصني حاجه واحده شنو هي اش قال لينا بلي افيش لا ليست دي زابيتاسيون لوي دو سي تيب بوندون لو موا اون كور يعني خاصني نجبد لو موا اكشوال يعني شنو نزيد واحد الاند ماونت ديالاش ديال جيت دات مالو سيكون ايغال الماونت ديال دات لوكيشن دات لوكيشن فوالا لا كيسيون هادي هي شنو باقي لي دابا اسكيلي دي كيسيون فهمت شو ولا لا اسكيلي ولا كندوار راسي اسكيلي دي كيسيون لا سي كلير وي دونك نكملو وي مسيو الا كان دي كيسيون قولوا لي نعاود نشرح با دو سوسي قال لك عاوتاني سيت بروسيدور روتور ان lorsqu'un type n'a lorsqu'un aucun type n'a le code yani il a عطيتو انا واحد الكود وما لقاهش كاع يرتورني ليا ان دونك انا عارف اسمعني انا عارف بلي ان رتورن ان lorsqu'un type n'a le code des paramètres fournis يلا شنو ندير هنا دونك هنا نقدر نمشي ياك نديكلاري واحد الفاريابل ديكلار if exists يعني على التيب if exists تيب انا باي انت ياك نمشي ندير فيه سيليكت if
exist type reçoit count étoile from from no from type check where food ou type égal à head. Ah, pardon, c'est quoi type? Désignation. Type égal à head. Il est quand? If. Head. Égal à zéro. Je vous lis, head. Voulez le begin ou end print qu'est-ce que tu retournes ici tu retournes le compte dit le واحد le type donné il a qu'un il a affiché que ça من 0 il a qu'un il a dit par exemple t1 راه عطيني بلي راه كاين t1 donc le compte ديالو راه supérieur à 1 Donc, si vous avez un type, vous avez un donc le compte est fait à 0. Donc, il est fait à 0, on print 1. Parfait. Si vous avez un compte, vous avez un lorsqu'un type n'a le code du paramètre fourni. Il n'y a pas un code, vous avez un retourne 2 lorsque aucune habitation de ce type n'est louée. Il n'y a aucune habitation. Il n'y a déclaré. واحد ديكلاري واحد الانتيي صافي دونك جو ديكلار باغ اكزومبل واحد الانتيي نسمي باغ اكزومبل اوكين هابيتاسيون ندير فيه باغ اكزومبل رسوا ندير فيه زعما ديكلاري انتيي ندير فيه رسوا هاد لا روكيت هادي نديرو هنا واحد القوس نعيدو هادي هنايا ونجي ندير واحد القوس سي سي كلير هنايا شنو شنو جبت ولكن هادي ما كافياش خصني نزيد على هادي قالك لو موا اون كو عند شوف معايا لا كيستيون مزيان قالك هنايا قال لك غوتورني ده لورسك اوكين ابيتاسيون دو سو تيب ني لوي لو موا اون كور يعني حتى شي ابيتاسيون ما تلوات دابا انا عطيتو تي ان وهاديك تي ان ما لقيتوش لوي في لو موا اون كور دونك الا ما لقيتوش لوي دونك ما كاينش دونك هادي غتستوكي ليا زيرو صافي دونك هادي غتستوكي ليا زيرو بلاش نحط هذا هنا باش تبان لكم ليكريتور هاي صافي دونك الى كان هذا اف اف هذا يلا زيرو begin and دونك هذا print Ça marche? Est-ce que c'est clair? Oui, monsieur, oui. Oui, je suis là, mais il faut habituer à quand tu fais des procédures. Oui, monsieur. Mais qu'est-ce que tu fais là? Blast, print, shift, select, choix, select, choix. Mais qu'est-ce que tu fais? Réel print, je vais afficher le kena. Ou select, je vais afficher le kena. Ah, ça va, monsieur. برينت كدير لك في الميساج اللي هنايا ياك سيلك كدير لك هنا فهمتيني وي سات صافي فهمت دونك دابا شنو قال لينا نمشيو نشوفو شنو قال لينا قال لينا سيدي
écrire la syntaxe pour exécuter la procédure avec le code de type. يعني دابا نكتبوا لا سانتاكس نيكزيكوتيو هادي هاي دازت افيك سوكسي دابا نكتبوا الكود اللي كي اكزيكوتي لينا هاد لا روكيت هادي دونك لو كود سي لو سويفون جو في ديكلاري ديكلار بار اكزامبل ديكلار ديزينياسيون بيان بار اكزامبل بار شار نمشي نخبص كلشي داك نجي هنايا باش نحيد هاديك اللي ندير كاو ندير عاوتاني نافيكتي فيها شي فالور مثلا ديزيغناسيون ندير فيها باغ اكزومبل ريسوا تي ان ياك نديكلاري ندير ديكلار نومبر هابيتاسيون هابيتاسيون دو تيب اونتيي نجي ندير اكزيك ها كيفاش كنكزيكيتيو اون بروسيدور سوا اكزيك سوا اكزيكيوت كنمشي كنعيط على لا ميثود ديالي وكنعطيها البارامتر الاول شنو هو البارامتر الاول هو افيشيها لك ديزينياسيون تشيب كنعطيها ديزينياسيون تشيب البارامتر الثاني شنو هو هو نومبر دافيت ولكن هذا بوحدو ما كافيش دونك خصني نزيد واحد الاوتبوت اوت سوا اوتبوت او دونك هادي بوحدها ما كافياش عاوتاني علاش جيكزيكوت جو في ليكزيكوسيون ما عطاني والو عطاني جوج سيتادير تي ان واحد قلت لي انا الا كنت دخلت لي باغ اكزومبل الا دخلت لي باغ اكزومبل هنايا تي اش ان هذا انا عارف تي اش ان ما كايناش عندي شنو غيعطيني عطيني واحد وعطيني جوج علاش واحد حيت هاديك تي اش ان ما كايناش باغ كونتخ تي ان كاينه نديرو تي دو تي دو كاينه تي دو كاينه هاي هاي تي دو فيني هاي شا كاينه دونك ما خصوش يافيشي ليا واحد هنا انا ندير واحد اللعيبه زوينه ندير واحد اللعيبه زوينه ندير هنا سيليكت نديرو هنا سيليكت نجيو هنا نديرو صافي انا بدلت البرينت بالسيلكت باش نشوفهم بلاصه واحده اسكو سي كلير وي دام مزيان وز دونك نجي هنايا ون اكزيكوتي دونك الى اكزيكوتيت شنو عطاني عطاني جوج نسميها از اوكين habitation ياك ننزو ونسميوها par exemple as chip non exist execute هادي ونجي execute هادي دابا تي دو عارفه كاينه غيعطيني اوكين habitation دابا ندير تي ان بحال هكا هذا ما كاينش دونك الى اكزيكوتيت تيب نو اكزيست اوكين ابيتاسيون ولكن باقي ما افيشيش ليا هنايا هنا على باردون حتى هادي اكزيكوتا على ا حتى هو ما لقى حتى شي واحد افيشي لك خاوي ولكن هذا ما اكزيكوتاش لاحظتوا دونك بوغ اكزيكوتي هذا شنو غندير غنجي هنايا ياك شنو ندير ندير سيليكت ياك وندير لا فوالا سير ما كاينش هاد لابيتاسيون الا عطيتو تي ان شوفو الا عطيتو تي ان كاينين 10 كنتو باقيين عاقلين ليهم هما هاد الواحد هادو كنا انسيرينا وانسيرينا وما هادو هما انسيرينا في الاول خمسة ومن بعد زدنا خمسة دونك هما 10 الا درت تي دو خصو يطلع ليا صغير باش ما كاينش اي بون وي
ياك اوف فين ليف سكيما دوكيومنت نسميه ايه باغ اكزومبل اف ام 19 نايت ليرنينج C'est bon. C'est bon. Oui, monsieur. Oui, monsieur. Oui, monsieur. Je vous question l'autre. Créer un déclencheur qui empêche l'insertion d'une location si le client concerné a déjà une location en cours. Afficher un message d'alerte. Et alors, je connais de maille. Un aït. Je connais de maille. Créer un déclencheur. Déclencheur ou trigger. Je gagne qui empêche l'insertion d'une location. Yanni. Creation trigger smur. Empêche. Empêche. Insertion. Zit. On chno. سمية ديال لاطابل سمية ديال لاطابل on location ماشي زيد نسيت اوف انسيرت زيد علاش درت انسيت اوف انسيرت ما بغيتوش شي انسير عادي باش يقلب ما بغيتش ندير افتر انسيرسيون او بيان فور انسيرت لا سير قلب ليا ويلا ما لقيتيش عاد سير انسيري ليا اما الا درتي افتر اش كتقول لي كتقول لي سير انسيري ليا عاد قلب ويلا ما لقيتيش اخويا وانت مانسيري عاد سي بريمي دونك لا اخويا انا قبل من انسيري باش نقلب ولا لقيتو عاد يلا انت شنو ندير هنا ناقص شي حاجة از شي لعيبة يلا زيد شنو ندير هنا شنو قال لك هو اونتيش لانسيرسيون دي لوكاسيون سي لو كليون كونسيرني ا ديجا ان لوكاسيون اون كو يلا شنو ندير يلا اخدمو بايف هنا شنو نديرو ايف كوا ايف كوا ايف كي امبيش لانسيرسيون دي لوكاسيون سي لو كليون كونسيرن ا ديجا اون لوكاسيون اون كور شنو بقصدو اون كور يعني ناخذ المو ديال دات لوكاسيون ياك هنا غتكون واحد اللعيبه ديال دات اد انا عاقلين عليها ولا لا اللي كتاجوتي في السنه دابا غنأجوتي لو مو على دات اد ياك غنأجوتي لو مو على دات اد كيعطيني واحد لا دات وغنمشي نكومباري ديك لا دات لوكاسيون جديده واش يعني خصها تكون كبر خصها تكون كبر يعني قول لي يلا نمشيو نديرو واحد اللعيب ديك لاخ يلا شنو ندير يلا شنو ندير شنو ندير عندك لاري وفاريابل اها زيد ديك لا فاريابل فاسم نعطيوها نسميوها دات دات انكو ياك كيف داش كيف داش زيد اليرت دات انكو ريسوا دات اد شنو كتاخد دات اد نديرو نديرو على حسب ما شنو بغا واش كناخدو في الاول واش داي ولا
وكنديروا شحال غيتزاد. كيفاش؟ يلا قول لي شنو غندير، قول لي شنو غندير. نديرو بلا موند. دونك حنا انا بغيت الشرس هذاك، حنا بغينا الشرس. غنديرو موند وهنا غنديرو بشحال غيتزاد. اه زعما بشحال غيتزاد؟ غيتزاد بلا فاريابل ديال بلاتي. نسدو هذا ونديرو فروم، نديرو لوكيشن ياك، وهنايا نسموها مونت باردون شنو نسمو موا نومبر دو موا، وهنايا نديرو بات. تعرفوا معايا ولا لا؟ ولكن واش هذه صحيحة؟ كانت بوحدة صحيحة في بلاصة نومبر دو موا، على خاصنا نديرو شي بلاتي. الوغ حنا بغينا شنو بغينا اجوتي؟ لوكاسيون. دونك هنايا غنمشيو نديكلاريو ديكلار اي دي كليون سوا سيليكت فروم انسيرتد فين هي لوكيشن ميمو كليون. تتفق معايا ولا لا؟ تتفق معايا ولا لا؟ كيطلع طلع طاب الانسيرتد، حيت دابا خدام في دابا في التريجر شنو كيدير؟ سواء الانسيرت سواء الديليت سواء الابديت. توت انسيرسيون كتستوكا في لا طاب الانسيرت، توت ديليت كتستوكا في لا طاب ديليتد، توت ابديت كتستاكا في كتستوكا لونسيان فالور في لا طابل ديليتد، ولا نوفيل فالور كتستاكا في لا طابل انسيرتد. دونك هاد سيليكت نيم كليون فروم انسيرتد غيجبد لي لو نيم كليون اللي تانسيري دابا، اللي تانسيري غيستوكيه ليا فواحد الفاريابل. انا غنمشي نقلب على دات اون كور، دات هذا الا كانت فين افوتر افي. فين خص يكون وير، وير شنو؟ وير نيم كليون ايغالا ايغالا هذا. متفقين معايا ولا لا؟ متفقين معايا ولا لا؟ الو واش معايا ولا لا؟ ولا نشرح معاك؟ معاك معاك. شنو درت هنا؟ شنو درت هنا؟ شنو درت هنا؟ سيليكسيون ال نيميرو ديال الكليون اللي تاجوتا. كون انسيرتد هي لا طابل اللي تاجوتا فيها دابا، حيت ملي كنبغي ندير الانسيرسيون كتاجوتا في لا طابل انسيرتد. ملي كنبغي ندير هنايا موديفيكاسيون لونسيان فالور كتكون في لا طابل ديليتد، لا نوفيل فالور كتكون في لا طابل انسيرتد. ملي كنكون هنايا ديليت كتكون هنايا عندنا ديليت، يعني شنو هو الاي دي اللي تسيبريما الاخر. دونك هنايا كتجبد لينا الدات اد، يعني كتستوكي لينا فاريابل واحد. دونك هنايا كاين ان بيتي كلكي زيرور، غيكون واحد ليغور سي كون كوا واحد الفاريابل دات ما تقدرش تستوكي لينا واحد لا ليست. خاصنا نمشيو نشوفو لو ديرنيير، يعني كومون ديرهاش، يعني خصنا نشوفو كيفاش نبالايو هذيك لاطا، خصنا نبالايو هذيا بحال خصنا نفيتشيو. يعني يقدر مثلا اللي موت كليون يكون معاود بزاف د المرات. متفق معايا ولا لا؟ متفق معايا ولا لا؟ حيت كليون غنشرح لك هنا نيميرو كليون باسيتيون كلي اترونجير. هاد الروكيت مثلا الا درت سيليكت هادي وعطيت للكليون واحد وهنايا واحد، سيتادير يجبد لي جوج لي كليون اللي عندهم واحد، يقدر يجبد لي بزاف، وانا هاد بزاف كنستوكها في اون سول فاريابل دو تيب دات. ما تقدرش تسوقي لي هادي بزاف ديال لي دات، سوقي لي اون سول دات. فهمتيني ولا لا؟ بون شوف اون ساريت لا، اون ساريت لا، ونخليو ان شاء الله نخليو البور بور بور لا كوريكسيون ديالها تنصيفط عليك.
صافي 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 استاذ، شكرا صافي.